السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو دوستو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہسے ڈیرے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو، پھر کرنا ہے ولاگ شروع۔ دوستو، کیویں تھوڑی ماری کیݨ میݨ تھیندی کھڑی ہے تے جھڑ بݨیا ودے تے ہوا گھلدی ودی ہے۔ تے اوندے بعد میں نے سوچا کیوں کہ ولاگ شروع کیتا جائے۔ باقی ویسے اردو آندی تے نہیں ہے، لیکن اردو دیاں ڄنگھاں ٻاہیں تروڑ گھندے ہیں سائیں، اتنا ول آ ویندے ہیں۔ اچھا دوستو، ایں ماحول دے نال تہاکوں وی انجوائے کرویسوں، ساݙی ویڈیو دے نال رہسو۔ اڄ کل بارش ہے کیا ہے؟ مال چھڑی ودے وے؟ اچھا، اچھا۔ موسم دا حال حوال ݙیسے۔ موسم چنڳا بݨیا کھڑے۔ اچھا، اچھا۔ اچھا، اے ہݨ منجی تے درکائی ویندن۔ دوستو، میں نا چینل چلائی وداں، کوئی میکوں وی سپورٹ کرو، کوئی ساݙے چینل کوں سبسکرائب کرو، کوئی ساݙی وی سپورٹ کرو۔ اساں ایویں بس رلدے ہی رلدے ودے ہیں، ایویں ویڈیو بݨائیندے تاں ہیں، چینل تے اپلوڈ تے کریندے ہیں۔ ݙیکھو اللہ ہی مالک ہے، آسرا ہے تے سہی ہے، باقی سپورٹ کریندے نہیں ودے، کوئی ساکوں وی سپورٹ کرو، اساں نہ تے ایویں رلدے ودے ہیں، کوئی ساݙی سپورٹ کرو۔ اچھا نا تاں اچھا بھرا، کم کار تے لڳا کھڑا ہی ہے۔ ہاں دوستو، ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی، جیکر چنڳی لڳی ہے تو ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔